يا شبابا قد أنابا وإلى الله استجابا إن من يرجو ثوابا لا يبالي بالصعاب في سبيل الله نمضي نبتغي رفع اللواء فليعد للدين مجد وليعود للدين عز. أولا شيء سعيد كان أسرة بيت العلم جهودا ليس والعلماء راهسا شيخ عبد الرحمن من درباني كفاو بيت حديثنا الشروط تدرني أبان ثاني فقهنا الشروط تدرني علماء مثلا هذه الشجرة هذه الثمرة من تلك الشجرة التي عند الدنيا. በማስቀደም ሐቂቃ ሳልናገር መውረድ የማልፈልገው ነገር የከሚሴ ማህበረሰብ ከመጅሊስ አልዓላ ጀምሬ እንዲሁም ኡስታዞቹ መንግስት ማስተዳደሮችን ጨምሮ ጀዛኩሙላሁ ኸይረን ሹክራን ለማለት እወዳለሁ። እጅግ በጣም ስማችንን ከፍ አድርጋችሁልናል። ተክቢር! ዛሬ የትም ቦታ ስንሄድ ሰንበቴ ነኝ ብዬ አላውቅም፣ ከሚሴ ነኝ ነው የምለው። ከሚሴ ዘመናችን ስለሆነ والله በጣም ገራሚ መጽሐፍ ነው። መጽሐፍነቱ እንዳለ ሆኖ የነዚህ ከዋክብቶቻችንን የነዚህ ዑለማዎች ኡስታዞቻችንን ከቅርብ ከሩቅ ይሄንን ፕሮግራም ለማድመቅ የተገኙ ሰዎችን ስምና ፊርማ የያዘ መጽሐፍ ነው። በ105,000 ብር አህመድ ዶዶታ አሸንፏል። አላሁ አክበር። اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن عبد الله بن عباس رضي الله عنهما قال بينما رجل واقف بعرفة إذ وقع على راحلته فوقصته. أكمل الحديث. لله رب العالمين وعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله الأولين والآخرين. أما بعد جواب سوون سنين أوبربادو بجولين أما قرآن البلد كيف تكوني متيون انترتين انترتب بليس كينيا شي سيد كتابة أساتمتي هي ستتوني هجول مبيا كانت تلاتني جول متينيا واني أسرع قبطون الرجيم جولتين يو كرانا قهاتي قدس لنغو ما نقودة القرآن كرانا كيفتن في جولتين أوزو كراما لي قدس لهس إشير إيرا سلبو مبارتيتي دانسي بارتين وغلطي تورتي قرآن كان قرأومتي لفظ مساتو نقهن مقرآن وقالوا بطون سلام نجو قرآني به وما توقو حفظني سلبو حركتهم دبت أول قطمسيسني سلبك النوبرانتور ولكن الحمد لله رب العالمين ربي كراكنا هدايان وكنه جولتين كنارة الوجودة والنزاقة النماني جولتين كرانا قهات يوجد نسين ما تقبلتها إيراتنا توزن جئين لما يسا وقال تينيا انت شيء سعيد شيء سعيد شيء أولا شيء سعيد كان أسرة بيت العلم جهودا ليس والعلماء راهسا شيخ عبد الرحمن من درباني كفاو بيت حديثنا الشروط تدرني أبان ثاني فقهنا الشروط تدرني علماء مثلا هذه الشجرة هذه الثمرة من تلك الشجرة التي عند الدنيا. الله أكبر الله أكبر. تنافوه والشين دبفتك ساغرا إنه وليجو أبانك يبويان هرتا كان نجرة أبتة كان وجه هنجمدين أنسلانا وجه جتام أبتة كان إيجي توري أرتني ربي قدره جته ربي أكل متهم دما قدره ومن هجولته بربان حضراك ولي جن قرآن كان قبته أبنا يجولته يا كرانا كهاتي قدفتوا أبنا
جولين شينا تودا هوغا جوليتس أكمل بكتي قدة تهم يتني وقال ما قدة تاتس خراج بريدي مرتي كأنهم إلى نصب يوقظون كرام الكوبه إرادة قليدا هندي الكوبه كتتا مريدا جتاتهم سقولت تباسطون أما هرشين وان سيرا نبي جاتي مخيس صلى الله عليه وسلم جوليت سنرا هنگا فتمتني مسؤول سني جوليت سنكرا نغاتي قدي فردا جوليت هنيا ربنا ها قدسو بيكينيا نغا ربنا ها قدو قمتشو في حزني ولت ندرا مكمه وانا ندبر هو مكانو دبي ولت ندرا مكما اما حزني نسفه شي سعيد رياكين جبلي سكين يا رب جنة الفردوس بسها قمتشيسو قمتشو مديتو كون امو خشد حضرت ليا كي يبي فقينا هدي فني هنا تناندرا يوم تأتي واسلمنا سهو أبنما لما سدت سيد هسه ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم كان جيك وندي سيرة أجاسو سوانتي هاسو هرنا نجوه ما كهندو الاتقى بمه واندين كي نياتي هاسو وان قرآن كي نياتي فالاتقى بمه شرفي كان ربنا هذا وربنا رهاتم سيسو والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حضرنا دستا بتكلاك على سميتنا ونقلس كلاتو ያው ይቅርታ ጠይቀዋል ቺን ለተርጉም ብዬ ነው ሼክ ሰይድ ሼክ አወል ወንድማችንም ጓደኛችንም ነበሩ ነው አሉ ብላ ነው የጻፈችው ቀመር አሁንም አሉ ኢንሻአላህ ተዓላ في عليين الله ያቆያቸው አሁን ለቀሩት እንግዶች አንዳንድ ደቂቃ ነው የምሰጠው ሰዓት ስለሌለው ለመጻፍ ሽያጩን ጨረታም ስለምንገባ የሐዲስ ውድድርም ስላለን እንዳታስረዝሙ በይባካችሁ አንዳንድ ደቂቃ የተሰማችሁን ስሜት ትነግሩኛላችሁ السلام عليكم ورحمة الله وبركاته. أنا في مكانتني أكما أما أستاذ جيران كنا شيخ سيد ولين كنالي شيخ سيد إجساني تنعمها تهني مالي نمو متكا قد هنجرا ولين رقمان نجيب قمتي كنيتي جيشا نما جبانا أكما مكان جبتفنا جنة الفردوس رب سانا كان نيسو إذا تكوفا وبريا كي يعني وقت كوان جيبو كبوسير مجمرا درا وريك بيسي الحمد لله هاجنوت الحمد لله رب العالمين إسرا جمرة من نعمان الرجل كان أستاذ شيخ حسن جدا مكانا ربي نعمان الركاه شيخ لك قدوا أمو أكا شيخ أستاذ كنيا شيخ عبد اللطيف شيخ لك قدوا الركاه نعمان جبات بكيس جرا نعمان كان الحمد لله هاجنو أكو ما أستاذ كنيا جدا كان قرآن قرأوا توكو قرأوا بيشا بدو هنتاني بيدا إيقاتني قانون سا إيقاتني قرأوا كوني بيشا بني عمال قرآن حفظوا بيشا بدو تهير ربي نعمان كان نوركاه الحمد لله هاجنو ربنا ستينا تكونوا أجهاء تنكنا نعمان ربنا تقولي كان الحمد لله أبا كان رتي أكا والجبسيتان لما سامكان إنون إيقات شيء سيد أدون في بيته بيا كان جرموتي نكاي سالي رتي هتوري جرا ورقد الراهي فوقاني إيقات على تمكانتو كم سيد فنيجر مكان كم سيد بعد نفني هذا شيء فوقام تيت على تيت حتى كان مصحف الزجاج جيشان نعم ربي نمتي أولي جيشان أمي هم أجون لكن هم تما كان ربي واقو بيرا بسني هاقو مجرا يا ربي نقولي آمين مكان سيد بيته مكان ربي هاقو تسو أجون له هذا قانون كذي سيسكان ربي سان هاقو تسو إسنين جنا هم تما كين كأهو نعم ربي وكان نورنا فتني السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله مرحبا السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين. وبليان من الليل اسم الجيل ربي ما جاء بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل يا محب بفضل الله اسلمناكنا وبرحمته وقال ربيتي فليكرهوا هذا المدني هو خير مما يجمعون. الله أكبر. ولنما قمتشيسو بعد قرآنيتي قرآننا ولنما قمتشيسو من جميع العلماء ما جاء لأن تجمع الأمة دستورا أعظم لها وأحكم وأسعد لحياتها
من القرآن الكريم. الله أكبر. ومن الإسلام والقرآن له من سبع سنوات ولتك أبد جل. صدر كان بالقرآن قرآن مرت الأبد. وأن القرآن يقول درب الدنيا من درب الدنيا. لو ملكت الدنيا ممنث دنياتنا بحذافيرها وتوشي عدوما لفته. وأن القرآن أفعال عبد من جنود العلماء. وهم القرآن أفعال عبد زياد قبل يوم. لأن القرآن في عمله يسقط كيس حفظه كل جمة يودا وبليك. وأن ما جمة يسوع وأن تناوله من جرو وأن جمة كنا جمدوا أبناء. وعظم ترويض للقلوب وبصيرة للبصائر والقرآن كلام الخالق للمخلوق. وأن قلبنا ما كان عبسو إذا كيس عبسو قرآن ربك. كلام الخالق للمخلوق. كلام ربك المخلوق الخلق. warri kana kuwan qabne dukkana keessa jira dukkana hin bariina keessa jira kan ofirratti hin beeknu laakiin tubatti hunda alhamdulillah kana qur'aan kana jawlee keenya akkuma kun nama gammachiisa namni kana hin gammadin isatu beeka kana tokko itti raasilee gaa inshallah mudaan keenya hiya bintu akhi intalo goleesti yaa shee sayyid an yamur qasanna ma bin beekani farhum min janib wa huzn min janib شيء سيجي شو أكثر في نيتي أبان وثاني كهاتني ملك بوليس ثاني كسبوا جرا سوى كلام ديرك بيتي وسين جالنا كنا كم جم تجوا جبات نوت أجهم تجرا هين جم مني الحمد لله الجنة ولا جم مني أساس جرا سوى كنا شو بربادي دي وانو قرآن كنا كهم جرو قرآن كأي جبان نوسي تيران أتولان والها جبيسن علماء كني جبيسن شباب كني جبيسن مبدو كني جبيسن كتير أو سين جاب ولا هذا أكتفي بالله توفيق. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. والله ساعات نورو عنده مالت ንግግራቸው የማይጠገብ ነው የሁሉም ብናዳምጥ ደስ ይለን ነበር ግን ሺያ እንትን የጨረታና ዋናው ነገር ቀመሪያን የምናግዛት ቀመርን ይሄንን መጽሐፍ ኢንሻአላህ በመግዛት ነው በአንድ አይደለም የሚገደበው 10 20 መግዛት አለብን ኢንሻአላህ ሀጂ ድሪስ አጥር ያለች ነገር بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمة الله وبركاته يا أستاذ እንግዲህ አንድ ደቂቃ በአንድ ደቂቃ ውስጥ السلام عليكم ለማለት እንኳን አይበቃም ከኔ በፊት የተናገሩት ታላቆች አባቶች ዓሊሞች ብዙ ነገር ብለዋል በዛሬው ዕለት ያው መጽሐፍ ምረቃቱን ምክንያት በማድረግ ነው እዚህ ላይ አሁን የተገኘነውና ስለሱ ለመናገር በአጠቃላይ ግን በዋናነት የሰበሰበን የቁርአን ሂፍዝ ውድድር ነው ይሄ ለከሚሴ ትልቅ ጸጋ ነው ይሄን ጸጋ በማመስገንም በመጠበቅም የከሚሴ ማህበረሰብ ኃላፊነቱን መወጣት መቻል አለበት የሚል መልእክት ማስተላለፍ ነው የሚፈልገው ከዚያ ውጭ ግን እህታችን ያቀረበችው የግጥም መድብል አስተማሪና ለሴቶች መነሳሳት ትልቅ አርአያነት ያለው ተግባር በመሆኑ ሴቶች የሷን ፈለግ እንዲከተሉ መንገድ ጀምራለች ማለት ነው በተለይ ደግሞ በመጽሐፍ በኩል በሙስሊሙ ማህበረሰብ ብዙም አይታወቅም ይሄን ነገር ሁላችንም ሙስሊሙ ማህበረሰብ ሁሉንም ነገር ይችላል ዱንያውንም የአኺራውንም በተግባር ማሳየትና ሁለቱንም ማስኬድ እንደሚችል ማሳያ የሆነች እህታችን በመሆኗ እቺን እህት ማበረታታት ለሌሎችም አርአያ እንድትሆን ሌሎች ሴት እህቶቻችን ደግሞ የሷን ፈለግ እንዲከተሉ ሁላችሁም አደራ እንድትወጡ ለማለት እፈልጋለሁ በጣም ደስተኛ ነኝ እኛ እንደ አስተዳደር ምክር ቤት የራሳችንን ኃላፊነት ለመወጣትና ከሷው ለመሆን የተቻለውን ሁሉ ለማድረግ ቃል ገባለሁ አመሰግናለሁ አላሁ አክበር አላሁ አክበር ሼህ ሁሴን አሊ ከተማችን ላይ ስለሆነ ሼህ ሁሴን አሊ السلام عليكم ورحمة الله وبركاته. على خطبات السشير هو مجابين جدا. جافة الكورة ورميات الكورة فنيتي. ورّي والله كله واهم ده ولتي كرته أبتا أمتا أجا. قوتهم ماس جنان كيسني. بريدهم ماس جنان كيسني. علمي جنان كرته كيسني. أنا مهرة كرا كي جواني لا لتوكو. كرا كتابة كرته بريسوت. karaa kitaaba barreessuutiin kunoo gartee qamarree gartee jalqabdee jirti karaa walalootiinis ilaaltanii jirtan karaa dargommii gartee quraanaatiinis biyya arabaa fakkaate jechuudha kanaafuu biyyi keenya waa hunda gartee ammataa of keessaa qaba nama sadursu
nama agarsiisu nama karaa kana bobba'ee karaa kana gali jiru gartee barbaada. Kanaafuu mashaayikoonni keenya immoo jiranii kanaafi jabaadhaa hajabaanu. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh. እሺ አፍወን በጣም ከታላቅ ይቅርታ ጋር ኢድሪስ አፍወን ሼክ ኡስታዝ አጥም አፍወን እሺ ዶክተር አጠር ያለ መዝጊያ ንግግር ያደርጉልናል ኢንሻአላህ። ከዛ በኋላ እዚሁ ያላችሁ ወደ ስራችን እንገባለን። خير بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد محمد زين እናንተው ተወላጅ እዚሁ ከሚሴ ውስጥ ቀሪ አያት ያደኩ ወንድማችሁ ነኝ። በመጀመሪያ ሁሉም በማስቀደም ሐቂቃ ሳልናገር መውረድ የማልፈልገው ነገር የከሚሴ ማህበረሰብ ከመጅሊስ አልአዕላ ጀምሬ እንዲሁም ኡስታዞቹ መንግስት ማስተዳደሮቹንም ጨምሮ ጀዛኩሙላሁ ኸይረን ሹክራን ለማለት እወዳለሁ። እጅግ በጣም ስማችንን ከፍ አድርጋችሁልናል። ተክቢር። ዛሬ የትም ቦታ ስንሄድ ሰንበቴ ነኝ ብዬ አላውቅም፣ ከሚሴ ነኝ ነው የምለው። ከሚሴ ዞናችን ስለሆነ በሀገር ደረጃ ቁርአን ስንወዳደር በማሸነፍ ስማችንን ከፍ እያደረግን እንገኛለን። በዓለም ደረጃ ስማችንን ከፍ እያደረግን እንገኛለን። ይሄ የማይገኝ ትልቅ ስራ እየተሰራ መሆኑን ስለሚያሳየን ሁላችሁንም አላህ ጀዛችሁን ይክፈላችሁ። ከመንግስት ጀምሮ ከእስልምና ጉዳይ ኡስታዞቻችን፣ ወጣቶቻችን ሁላችሁም ትልቅ ስራ እየተሰራ ያለውና ሹክራን ለኩም። እንደ አንድ ተወላጅ በጣም ደስ ስለሚለኝ ሁልጊዜም በዚሁ መልኩ በደንብ እንድንሰራ እጅ ለእጅ ተያይዘን በአንድነታችን እንድንቀጥል አደራ ለማለት እወዳለሁ ኢንሻአላህ ተዓላ። እንግዲህ ይሄ ምን ያሳየናል? ቀመራ የእሷ ስራ ብቻ አይደለም፣ የኡስታዞቿ ስራ ነው። ይሄ ስራ ቀመራ እንደ አባቷ ሐፊዝ አልቁርአን ነች። ከልጅነት ጀምሮ ነው ማውቃት። አባቷ ለኔ አሳዳጊ ነው። የመጀመሪያ ኡስታዝ አሚሩ ሰጥቶን እስኪ ቼክ አድርገው ሲለኝ መጽሐፉን አውቀዋለሁ ከመታተሙ በፊትና የመጀመሪያ የገለጽኩት ወላሂ ነው የምላቸው እዚህ ቁጭ ብዬ አባቴ የሚለውን የገለጽኩት ምን ልትል ፈልጋ ነው ብዬ አሰብኩትና ፊት ለፊቴ ላይ መጥቶ ሁሉን ነገር አበላሸብኝ። ትንሽ አስደረገረኝ። እያንዳንዱ ርዕስ ሐቂቃ በጣም ውብ የሆነ በጣም ቆንጆ የሆነ ለሴቶች፣ ለወጣቶች፣ ለአባቶች፣ ለሁሉም ማህበረሰብ የሚሆን አይነት ርዕሶችን በውስጡ ላይ አካታለች። በዚህ እድሜ 20 ዓመት አልሞላትም ቀመራ ይህን መጽሐፍ ስትጽፍ ልጅ ሆና በዚህ መልኩ ይህን መጽሐፍ መጻፍ ወላሂ በጣም የሚያስደንቅ ነው። እንግሊዘኛ ቃላቶችን ትጠቀማለች፣ ላይፍ ብላ ኦሮምኛ ትጠቀማለች፣ አጃኢብ ረቢ እያለች ይገርመኝ ነበር ርዕሶቹ እንዲዳስስ አደርግና ይህን መጽሐፍ ዛሬ እዚህ ቤት ያላችሁ ሁላችሁ በትንሹ አንድ ወንደላጤ የሆነ ህፃን 3 መጽሐፍ ይዞ መውጣት አለበት። ለራሱ ለጓደኛው እቤት የሚያስቀምጠው እንዲህ አድርገን ካበረታታናት እሷም ኢንሻአላህ ለወደፊት ትሰራለች ብዬ አስባለሁ። እሱም አንድ እርምጃ ነው። ሁለተኛ እርምጃ ይጠብቃል ብዬ ተስፋ አደርጋለሁና ተምሳሌት መሆን የምትሆን ልጅ አላህ ሰጥቶናል። አልহামዱሊላህ ረቢል ዓለሚን። ስለዚህ ሁላችንም እናበረታታታለን፣ መጽሐፉን እንገዛለን ኢንሻአላህ። አንድ መጽሐፍ ሳይቀር እንጨርሳለን። መጨረሻ ላይ እንነየታለን ኢንሻአላህ። እንገዛውን ጀዛኩሙላሁ ኸይር። ሰላም አለይኩም። ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱሁ። እንግዲህ ዶክተር መሐመድ ዘይንን እናመሰግናለን። እቺ በእጅ ያለች መጽሐፍ አጃኢብ ይዛለች። አላሁ አክበር። እዚህ ፊት ለፊት የምታዩቸው ዑለማዎቻችን ፊርማና ስም አለበት። አላሁ አክበር። እሺ 105 አህመድ በዶታ 2 105 አህመድ በዶታ 3 አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር። ይህንን ልዩ መጽሐፍ ታሪካዊ መጽሐፍ ወላሂ በጣም ገራሚ መጽሐፍ ነው። መጽሐፍነቱ እንዳለ ሆኖ የነዚህ ከዋክብቶቻችንን የነዚህ ዑለማዎች ኡስታዞቻችንን ከቅርብ ከሩቅ ይሄንን ፕሮግራም ለማድመቅ የተገኙ ሰዎችን ስምና ፊርማ የያዘ መጽሐፍ ነው። በ105,000 ብር አህመድ በዶታ አሸንፏል። አላሁ አክበር። ተክቢር ተክቢር ተክቢር። እሺ አህመድ በዶታ አንዴ ወደ መድረክ መጥተን ያስገባል። አውጥቷል እኮ እንግዲህ ታዲያ قشيتي قرنا نفتيتي جمعك نفانا فوتو كاتيتي ونيجت كتابك يفرد
አስገባ። ሌሎቻችሁ መጽሐፉ 200 ብር ነው። በተቻለ መጠን 10 20 ምናምን መጽሐፍ እየገዛችሁ 5 2 3 በተቻላችሁ መጠን ብር ያልያዛችሁ አካውንት ቁጥር ይሰጧችኋል። በአካውንት እንድታስተላልፉ ያው ከኻዲሞች በኩል መልእክት መጥቷል። አካውንት ይሰጧችኋል። በአካውንት እያስተላለፋችሁ ብሩን 1000 ኮፒ ነው የታተመው። ሁሉም ማለቅ አለበት ኢንሻአላህ ተዓላ። እሺ አስተላልፎ ለጨረሰ ነገር ይዶዶታ እያስተላለፍክና ዶዶታ አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር አረባ ተክቢራ አይሰማ አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር 105,000 ብር አንድ እርምጃ መጽሐፍን አህመድ ዶዶታ አሸንፏል። ከዑለማዎቻችንና ከኡስታዞቻችን እጅ ኢንሻአላህ ይቀበላል። 105,000 ብር አስተላልፏል። አላሁ አክበር አላሁ አክበር። እስቲ አንዴ ኡስታዞችን ሲዘይር አንዴ ተቀበለ ዘይር ያስራጀል ከምን ጋር ሰላም እያገ 105 ከዛም በላይ ያስኬዳል። አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር ማሻአላህ ማሻአላህ አላሁ አክበር اسمان وقت اسمان وقيدو كمدرك له እሺ ለአሸናፊው ልዩ ሽልማት አለኝ ያለ ወንድም አለ። አላሁ አክበር አላሁ አክበር ዓለም ፍልስጤን ና የፍልስጤን ባንዲራ ነው። አላሁ አክበር የገዛ ወንድሞቻችንን አላህ ይድረስላቸው፣ አላህ ይነስራቸው። ልዩ ሽልማት አለ ብሎ ወንድማችን ይህን ሽልማት ለአህመድ ዶዶታ ሸልሟል። ሼኻችን ሼኽ አብዱልለጢፍና الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر جزاك الله خير جزاك الله خير أي شاطوች ጉዟችሁን ቀጥሉ። እንግዶቻችን ወደ ቦታቸው ተመለሱ። جزاكم الله خير ኡስታዝ ዶክተር መሐመድ ዘይድ ሲቀር አይ ራስዋን ነው ሰራስቷን ነው ስለያረጉ ነው። እሺ ዶክተር መሐመድ ዘይድ በመጽሐፉ ዙሪያ አንድ ምስራት አላቸው፣ ሰርፕራይዝ ማለት ነው። እሳቸው ያንን ያሰሙንና ኢንሻአላህ ወደ ሐዲስ ውድድር እንሄዳለን። ሰላት ኢንሻአላህ እንደርሳለን። አብሽሩ ኢንሻአላህ መርሐባ ሰዓት አልወስድ ኢንሻአላህ። ቀመራንና ቀመራን መሳይ እያሳደገች ያለች ታታሪ እህታችን አለች። ኡስታዛ ዘይባ ትባላለች። ኮሌጅ ከፍታለች። ለሷ ኮሌጅ 100 መጽሐፍ ኢንሻአላህ እገዛላታለሁ አላህ ካለ። አላሁ አክበር አላሁ አክበር። በተጨማሪ የከሚሴ ዞን መጅሊስ ላይብረሪ እያደራጀ መሆኑን ሰምቻለሁኝ። እዛ ላይብረሪ ውስጥ ኖሮ እንዲነበብ ስለምፈልግ የመጽሐፍ 50 መጽሐፍ ለመጅሊሱ ሁሉ አበረክታለሁ። አላሁ አክበር አላሁ አክበር። በአይሻ ኮሌጅ ስም 100 መጽሐፍ፣ በዞናችን መጅሊስ ስም 50 መጽሐፍ። አላሁ አክበር አላሁ አክበር። ዶክተርን ከልብ እናመሰግናለን። ጀዛከላሁ ኸይር ዶክተር። ኢንሻአላህ የሐዲስ ውድድሩ አጭር ነው። 3 ሰዎች ተማሪዎች ናቸው የሚወዳደሩት። ሶስታችሁም ወደዚህ ወደ መድረክ እንድትመጡ እንጋብዛለን። ኢንሻአላህ ሁላችንም እንከታተል። እንደ ቁርአኑ ሁሉ ሐዲሱንም የሐፈዙ ልጆች አሉን፣ ተማሪዎች አሉን ማለት ነው። እንግዲህ ዳኞች ያው ይከታተላሉ እዚህ። طيب محمد رشاد اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن أبي عمرو الشيباني واسمه سعد بن إياس قال حدثني صاحب هذه الدار أكمل الحديث
وأشار بيده إلى ذلك عبد الله بن مسعود رضي الله عنه قال: سألت رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله عز وجل؟ قال: الصلاة على وقتها. قلت: ثم أي؟ قال: بر الوالدين. قلت: ثم أي؟ قال: الجهاد في سبيل الله. قال: حدثني به رسول الله صلى الله عليه وسلم ولو استزدته لزادني. حسن. وكذلك اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا كبر في الصلاة سكت هنيهة. أكمل الحديث. كان رسول الله صلى الله عليه وسلم إذا كبر في الصلاة سكت هنيهة قبل أن يقرأ. فقلت: يا رسول الله بأبي أنت وأمي أرأيت سكوتك بين التكبير والقراءة ما تقول؟ قال: أقول: اللهم باعد بيني وبين خطاياي كما بعدت بين المشرق والمغرب، اللهم نقني من خطاياي كما نقى الثوب الأبيض من الدنس، اللهم اغسلني من خطاياي بالماء والثلج والبرد. إن شاء الله عندما تقرأ الحديث تريث يعني ولا تستعجل إن شاء الله. بارك الله فيك. اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال: نعى النبي صلى الله عليه وسلم النجاشي في اليوم الذي مات فيه. أكمل الحديث. وخرج بهم إلى المصلى فصف بهم وكبر أربعا. أحسنت. بارك الله فيك. أيوة. خالد. الله أكبر. الله أكبر. خالد. الله أكبر. الله أكبر. እሺ ሁለተኛው ተወዳዳሪ እሺ አካውንቱ 1047 60 25 218 1047 60 25 218 ኩመቶኮ አፍተሚ ቶርበ ጀሃተም ዲግደሚሽን ይበደማፊ ኩደሰደት አካውንቲ ቀመራ በኢትቃን መርከዝ በሼክ ሐሰን ማልቲ በኩል ነው የሐፈዘችው። በደረሰ መረጃ መሰረት ኢንሻአላህ እንግዲህ ወደፊት ጥሩ ደረጃ እንድትደርሱ ሁላችንም እንድናበረታታት የተለየ ነገር ሳይሆን የታተመውን መጽሐፍ ወጪዎቹበታል በመግዛት እቺ ልጅ እናበረታታት። 1047 60 25 218 አሁን ወደ ሁለተኛው የሐዲስ ተወዳዳሪ እንሄዳለን። ጀዛኩሙላህ ኸይር። الطالب خالد علي حسين إن شاء الله اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يصلي الظهر بالهاجرة والعصر والشمس نقية. أكمل الحديث. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يصلي الظهر بالهاجرة والعصر والشمس نقية والعصر والشمس نقية والمغرب إذا وجبت والعشاء أحيانا وأحيانا إذا رآهم اجتمعوا أجل وإذا رآهم أخروا وإذا رآهم أعطوا أخر. والصبح كان النبي صلى الله عليه وسلم يصليها بغلس والهاجرة هي شدة الحر بعد الحوادث. اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة يكبر حين يقوم
ثم يكبر حين يركع. أكمل الحديث. ثم يقول سمع الله لمن حمده حين يرفع صلبه من الركوع، ثم يقول سمع الله لمن حمده حين يرفع صلبه من الركوع، ثم يقول سمع الله لمن حمده ربنا ولك الحمد، ثم يكبر حين يهوي، ثم يكبر حين يرفع رأسه، ثم يكبر حين يسجد، ثم يكبر حين يرفع رأسه، ثم يفعل ذلك في صلاتها كلها حتى يقضيها، ويكبر حين يقوم من الثنتين بعد الجلوس. اقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن أم عطية الأنصارية قالت: دخل علينا رسول الله صلى الله عليه وسلم حين توفيت ابنته زينب فقال: اغسلنها ثلاثا أو خمسا أو أكثر من ذلك إن رأيتن ذلك بماء وسدر، وجعلن في الآخرة كافورا أو شيئا من كافور، فإذا فرغتن فأذنني، فلما فرغنا آذناه وأعطانا حقه، وقال عشيرنها إياه تعني زاره. وفي رواية أو سبعا، وقال ابدأنا بميامنها ومواضع الوضوء منها وقال وأن عطية قالت: وجعلنا رأسها 3 قرون. حسبك. بارك الله. ሶስተኛው ተወዳዳሪ አብዱራህማን ሼክ አህመድ ሼክ ሁሴን አብዱራህማን تفضل. መንገድ ልቀቁልን አብዱራህማን። عبد الرحمن يقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال يوم الخندق: ملأ الله قبورهم وبيوتهم نارا كما شغلونا عن الصلاة الوسطى. أكمل الحديث. عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال يوم الخندق: ملأ الله قبور وبيوتهم نارا كما شغلونا عن الصلاة الوسطى. وفي لفظ مسلم: شغلونا عن الصلاة الوسطى صلاة العصر ثم صلى بين المغرب والعشاء. وله عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: حبس المشرك رسول الله صلى الله عليه وسلم عن صلاة العصر حتى مرت الشمس واصفرت، فقال رسول الله صلى الله عليه وسلم: ولا تستعجل، يعني عندما تقرأ الحديث اقرأ ورتبه. حبس المشرك رسول الله صلى الله عليه وسلم عن صلاة العصر حتى مرت الشمس واصفرت، فقال رسول الله صلى الله عليه وسلم: شغلونا عن الصلاة الوسطى صلاة العصر، ملأ الله أجوافهم قبورهم نارا، أوحش الله أجوافهم قبورهم نارا. حسبك. يقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن عبد الله بن عباس رضي الله عنهما قال: بينما رجل واقف بعرفة إذ وقع على راحلته فوقصته. أكمل الحديث. أو قال فوقصته، فقال رسول الله صلى الله عليه وسلم: اغسلوا بماء وسدر وكفنوا بثوبه ولا تحنقوا ولا تخمروا رأسه ولا وجهه، وفي رواية: ولا تخمروا وجهه ولا رأسه. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: أسرعوا بالجنازة فإن تك صالحة فخير تقدمونها إليه، وإن تك سوى ذلك فشر تضعونه على رقابكم. عن أم عطية الأنصارية رضي الله عنها قالت: نقرأ من حديث رسول الله صلى الله عليه وسلم عن سمرة بن جندب رضي الله عنه قال: صليت وراء النبي صلى الله عليه وسلم على امرأة. عن سمرة بن جندب رضي الله عنه قال: صليت وراء النبي صلى الله عليه وسلم على امرأة ماتت في نفاسها فقام في وسطها،
عن أبي موسى عبد الله بن قيس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم برئ من الصالقة والحالقة والشاقة. عن عبد الله بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا دعوى الجاهلية. والحديث من الشيخ. بارك الله فيكم. إن شاء الله حديثنا معلموች ስናስተምር በስርዓት ወርገን ቀስ እንዳይፈጥኑ መኻሪጁንም ሁሉም ነገር መጠበቅ አለበት ኢንሻአላህ። ባረከ الله فيكم። አላሁ አክበር። እንደው ኡስታዝ አወል አብደላህ እግር መንገዳችን እንደው የህዝቡን ብቃት ነው ይመስለኛል፣ የተማሪዎቹ የህዝብ ብቃት ይመስለኛልና እንደው በዛ መንገድ እንድትረዱልን ያው እንጂ አፍደላህ ማሻአላህ። አላሁ አክበር አላሁ አክበር። እሺ